الله أكبر الله أكبر لا إله إلا الله الله أكبر الله أكبر ولله الحمد الله أكبر كبيرا والحمد لله كثيرا وسبحان الله بكرة وأصيلا تمام دوستوں عزیزوں سے گزارش ہوا کرنے کی تمنن تشریف ایک دو سندر 7 بجے انشاءاللہ تعالی نماز ادا کرنے اس لیے اس کو زور گزارش ہوا تمام دوستوں عزیزوں سے گزارش کرنے کہ تماسن تکبیرات پڑھن کرانے تمہیں تکبیرات امام محمد رسول اللہ صلی اللہ